السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا آغاز۔ بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں تہاڈا پیرا ہووے، اتھاں تہانوں خیر ہووے، وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ہک تھریشر تے ہک روٹر گھن کے آ گیا، بہترین چیزاں گھن کے آ گیا، دو گھن کے آ گیا۔ اسے ویڈیو بڑی چھوٹی ہے، مزیدار ہے، تے ویڈیو ساری دیکھنی تے جلدی جلدی چینل کرو سبسکرائب۔ تھریشر بالکل سستی گھن کے آ گیا، نیو نیشنل دی تھریشر ہے تے بالکل صاف تے ستھری۔ ایہ ڈیکھ گھنسو، دوبارہ تیار تھئی ہے، لیکن تھریشر دی قیمت بالکل مناسب ہے۔ ایہ چیک کرو تسلی نال۔ 22 ماڈل ہے، قیمت بالکل سن کے، ڈبل تھریشر، چلسو چلے ڈبل، تے ایہ تہاکوں بہوں قیمت مناسب وچ ملسی۔ تے تساں نال نال ساڈے نال رہسو تے انشاءاللہ آسی مزہ۔ مکمل تھریشر ڈیکھ گھنو، کنڈیشن ڈیکھ گھنو جی، مکمل لک چیک کر گھنو۔ قیمت تہاکوں ڈس ڈینداں، تہاکوں چنگی لگے تاں آ کے گھن سکدے وے۔ ایہ تھریشر تہاڈے سامنے، کنڈیشن سامنے، لک تہاڈے سامنے۔ ایہ چیک کرو، اگے والی سائیڈ چیک کر سکدے ہو، بیک سائیڈ تہانوں چیک کرا ڈیندے ہیں۔ برکت اگے والی سائیڈ چیک کریسو تسلی نال۔ اس توں بعد تہاکوں چیک کرا ڈیندے ہیں اس the back side. ایہ ہے بیک سائیڈ، بالکل 22 ماڈل، سٹیکراں دے بالکل پچھے ویٹ لگا ہویا، صاف تے ستھری ڈبل تھریشر۔ قیمت بالکل، میں سارا کم نواں تھیا کھلا ہے۔ ایہ ڈبل ہے، فار سیل ہے، جس بن پاس ہوئے رابطہ کر کے آ سکدے، گھن سکدے۔ کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ باقی ایہدی قیمت جیہڑی ہے 6,90,000، موقع تے 10-15 ہزار دی کمی۔ باقی اس بعد روٹر گھن کے آ گئے، 2024 ماڈل۔ ایہ طفیل والاں دا ہے، بالکل صاف تے ستھرا ڈسکے والاں دا۔ ایہ چیک کرو، ڈسکے کمپنی، اچھی کمپنی دا، صاف تے ستھرا۔ تے چیک کر گھنو تسلی نال۔ تساں چیک کر گھنسو، ڈسکا کمپنی، صاف تے ستھرا جی، بالکل 24 ماڈل۔ قیمت دی نویں پرائس جیہڑی ہے چلدی پئی تقریباً 4,25,000 روپے۔ ایہدی قیمت تہاکوں فائنل فائنل ڈسا ڈیندے، تہاکوں چنگا لگے تے آ کے گھن سکدے وے۔ ایہ چلیا کونی، کجھ 2-4 کلے چلا پئے۔ ایہدی قیمت بالکل مناسب ہے تے روٹر تساں تسلی نال چیک کریسو۔ مکمل کنڈیشن ڈیکھ گھنو۔ کرو تسلی نال، 24 ماڈل ہے۔ ایہ ہے ڈسکے والا کمپنی، بہت اچھی کمپنی دا ہے۔ تے ایہ مثال ٹوٹل جینوئن ہے۔ تے باقی اوکے چلیا کونی، 2-4 کلے چلا پئے۔ تے قیمت تہاڈے سامنے ہن 4,25,000 ہے۔ فائنل ڈیمانڈ جیہڑی نواں ملدا پئے۔ کرایہ خرچہ اتے تے پوندا ہے۔ ایہ کرایہ خرچہ ایہدا گھٹ ہے ایہدے اتے جیہڑا ہوسی۔ تے باقی دی قیمت جیہڑی ہے نا، اس ٹائم ملدا پئے 1 لکھ روپیہ کم ہے۔ فائنل کوئی ملدا 3.25 لکھ روپے دا۔ چلیا ایہ بالکل کونی تے تقریباً مل ویسی 3.25 لکھ روپے دا۔ باقی تہاڈے سامنے کنڈیشن مکمل دیکھ سکدے ہو، کتھائیں رنگ نہیں اتریا ہویا، چھریاں بالکل زیرو پئی ہن۔ باقی the condition تہاڈے سامنے آ گئی ہے، لک وی تہاڈے سامنے آ گئی، خوبصورتی تہاڈے سامنے۔ ایہ دی خوبصورتی ہے، صاف تے ستھرا، کدوں لیکنگ شیکنگ بالکل کونی، کیونکہ نواں ہے، 24 ماڈل ہے، صاف تے ستھرے چیز ڈیکھیندے پئے ہیں۔ تہاکوں چنگا لگے آ کے گھن سکدے وے۔ لوکیشن تہاکوں ڈس ڈینا، نمبر ڈے ڈینا، نمبر تے رابطہ کر کے آ سکدے وے۔ ایہ تقریباً تہاکوں لوکیشن ضلع بھکر، علاقہ دلے والا، دلے والے دے ارد گرد وچ پئی ہے، نزدیک پئی ہے۔ باقی نمبر ڈے ڈینا، نمبر تے رابطہ کر کے آ کے گھن سکدے وے۔ کنڈیشن تہاڈے سامنے آ گئی، 3.25 دا فائنل ملسی۔ باقی تہاکوں چنگا لگے کہ آ کے گھن سکدے وے۔ کنڈیشن ڈیکھ گھدی وے، صاف تے ستھرا ہے، لک پیاری۔ اس نمبر تے رابطہ کریسو، آویسو۔